دوڙ تعلقي جي 60 ميل شهر ۾ سنڌ ادبي سنگت شاخ پاران سنڌ جي عوامي شاعر استاد عبدالخالق عبد جي پنجين ڪتاب ٿي ويو آ پيار ٻيڻو جي مهورت تقريب پروگرام منعقد ڪيو ويو. تنهنجي ڪاوڙ ۾ آ قرب گهڻو، تنهنجو پيار الائي ڇا هوندو، لکن جو ڇلو آ ٽڪي جي ڀايان، سڄڻ جي نشاني سيني ۾ لڪايان. سميت ڪيترن ئي مشهور ڪلامن جو عوامي ڀلوڙ شاعر استاد عبدالخالق عرف عبد رند جي پنجين ڪتاب جي مهورت سنڌ ادبي سنگت شاخ 60 ميل جي سيڪريٽري مير حسن لاشاري ۽ محبوب قادري پاران ڊگري ڪاليج 60 ميل ۾ منعقد ڪئي وئي. جنهن ۾ سنڌ ادبي سنگت جو مرڪز سيڪريٽري جنرل احمد سولنگي، ڪوثر ٻرڙو، بخشل باغي، امداد رند، ستار سندر، شاعر، ناليوارو صحافي عبدالله ڀٽي، شاعر غلام مصطفيٰ ڏاهري، هبيرائي، شاعر نذير ڏاهري، فدا حسين سنجراڻي، مرتضيٰ ڦل، head master Mahmood Ayaz Dehraj, principal Abdullah Unar, press club Dor جو صدر غلام مصطفيٰ بروهي، جنرل سيڪريٽري بابر علي وساڻ، صحافي خادم حسين پنهور، غلام نبي مانجهائي، گلبهار مري، 60 ميل پريس ڪلب جو صدر فرزند انڙ، بابو اصغر رند، مبين مري، گل الرحمان جلباڻي، استاد مسعود خاصخيلي سميت سڄي سنڌ مان ڀلوڙ شاعر، سياسي، سماجي، ادبي، تعليم سان واسطو رکندڙ شهرين، صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي. جتي سنڌ جو ڀلوڙ شاعر استاد عبدالخالق عبد جي ڪتاب جي مهورت ڪئي وئي، سندس کي لفظن جي ڀيٽا پيش ڪئي وئي ۽ آيل مهمانن خطاب ڪندي چيو ته سنڌ جو ڀلوڙ شاعر مان استاد عبدالخالق عبد به هڪ تمام وڏو ناليوارو آهي، اهڙا شاعر پنهنجي شاعري ذريعي ستل ضمير کي جاڳائيندا آهن، استاد عبدالخالق عبد سڄي سنڌ ۾ پنهنجي شاعري ۽ ڪلامن ذريعي. سندس شاعري جا ڪلام سنڌ جو بي تاج بادشاهه استاد جلال چانڊيو، انور وسطڙو، ممتاز لاشاري سميت ٻين ڪيترن ئي فنڪارن ڳايا آهن. آيل مهمانن کي ميزبان پاران سنڌ جي ثقافت اجرڪ، ٽوپي، لونگي جا تحفا پيش ڪيا. ڪئميرا مين ٽيم سان گڏ اميد علي پنهور، ڪوشش ڊجيٽل، دوڙ. منهنجا محسن به ويٺا آهن، وڏا ويٺا آهن، ڪهڙن جا نالا کڻان ۽ سامهون ويٺل سڀئي دوست جيڪي سائين ٻانهڙي جي دعوت آهي ۽ سنگت جي دعوت آهي، ٻانهڙو ان جي ڪري چئجو عبد آهي. اسان جو تون ساٿي، اسان جو تون ساٿي، منهنجا عبد سائين هجين شل حياتي. هو مٺو نام تنهنجو، مٿاهون مٿاهون، مٺو نام تنهنجو، مٿاهون مٿاهون، مولا ڪندئي حاجي، مولا ڪندئي حاجي، منهنجا عبد سائين، هجين شل حياتي. سائينء جي طبيعت ۾ به باخيال آهي، خاموش آهي، دوستيء جو سچو، پيار محبت ڪرڻ وارو انسان آهي. گيتن ۾ گهڻو خاموشيء وارا لفظ استعمال ٿين ٿا. سائينء جي هڪڙو شعر جيڪو لکيو پيو آهي، ٻور ٿي ميوو ڏي وڃ، زندگي آ ٿورڙي، هٿ ٻڌي ملي وڃ، زندگي آ ٿورڙي. اسان جو ماضي اوهان جي اڳيان، اسان جو حال به اوهان جي سامهون، اسان.